نہ بگڑے، جان جاتی ہے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ الف توں لا والناس تائیں اے قرآن حسین دے حق وچ ہے۔ توجہ ہے سائیں؟ الف توں لا والناس تائیں اے قرآن حسین دے حق وچ ہے۔ شیطان یزید دے حق وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے۔ ایں مومناک زبان دا حق نہ کھا، اے زبان حسین دے حق وچ ہے۔ کائنات اندر ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ محترم معزز سامعین کرام، بڑا دکھ ہے اور بڑا غم ہے۔ اے غم وی علماء کوں، توجہ ہے یار، جیویں علامہ صاحب فرمیندے پئے ہن، اگر اے ریلی کردے تاں کون کردے؟ عالم دین کردے، کوئی سیاست دان نہیں کردا۔ او نکلدن جݙݨ اپݨے اقتدار دی خاطر سڑکیں تے آندن اور اپݨے مفاد دی خاطر سڑکیں تے آندن۔ تو خدا دی قسم ہے، اے گھبراؤ نہ، اساں تھوڑے ہیں۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ تہاکوں رب نے سݙے، محبوب نے سݙے، تساں آ ڳئے وے، چن نہیں وے، کوئی ڳالھ نہیں۔ تو معزز سامعین کرام، حضرات محترم، ساݙی حضور دے دین واسطے جان وی قربان ہے۔ آکھو تو سبحان اللہ یار۔ اور حضور دے ناموس واسطے اور اپݨے آپ کوں ہم ختم کر سڳدے ہیں تو حضور دے دین کوں نہیں چھوڑ سڳدے، قرآن کوں نہیں چھوڑ سڳدے۔ بھئی ہنائیں وݙے چیخݨے کنے پچھ تاں، توجہ ہے یار، ہنائیں کنے پچھ تاں سہی، توں جݙݨ مویا پیا ہوندیں تاں سݙو مولوی، توجہ، سݙو مولوی کوں، قاری امتیاز صاحب کوں سݙو، علامہ صاحب کوں سݙو، علامہ صاحب کوں۔ او مرے، سیاستدان کوں سݙ تیݙا جنازہ پڑھے، سیاستدان کوں سݙ تیݙے تے قرآن پڑھے۔ توجہ ہے یار، قرآن دی خاطر آویں تاں ول پتہ لڳے تیکوں۔ تو حضرات محترم، اس ٹائم مولوی آسی، انگلش میڈیم کائنا آسی، اردو میڈیم کائنا آسی، تے چا ونڄ کتاباں قبر تے، فائدہ ݙیندین؟ وے چا آ مولوی قرآن پڑھ، توجہ ہے یار، ٻولو تو سہی۔ ہوں کنے پچھو وݙے ٹھیٹھݨ کنے، جے انگلش پڑھدا کھڑے کیندے وچ، سبلی دے وچ۔ تو حضرات محترم، اے اسلامی ملک ہے، اتھاں اسلامی قانون ہووݨا چاہیدا ہے، عظمت قرآن ہووݨی چاہیدی ہے، شان مصطفیٰ ہووݨا چاہیدا ہے، نظام مصطفیٰ ہووݨا چاہیدا ہے۔ تو محترم، اگر نظام مصطفیٰ چلسی تاں کون چلیسی؟ لبیک، لبیک یا رسول اللہ۔ اور خدا دی قسم ہے جی، ویل چیئر تے ٻہݨ والا کون؟ علامہ خادم رضوی پورے دنیا کوں ہلا کے رکھ ݙتے، پوری دنیا کوں ہلا کے رکھ ݙتے۔ پتہ کیا آہدے ہن انگریز اور یہ امریکہ دے، یہ زہریلا مولوی ہے، ہائے، یہ زہریلا مولوی ہے، ایسا بیان دیتا ہے، ایسا بیان دیتا ہے کہ ہمارے کلیجے کھینچ لیتا ہے۔ خدا کی قسم، اللہ دی قسم، ساݙی جماعت کوں، ساݙے اسلام کوں، ساݙے ملک کوں اور پاور ݙیوݨ والا، ساݙے اسلام کوں بچاوݨ والا، اڄ سنی وی، دیوبندی وی، جتنے مسلمان ہن، آکھو صرف وجہ کیا ہے؟ لبیک یا رسول اللہ دی، لبیک یا رسول اللہ دی ہے۔ تو محترم، ہوں کنے پچھ، جیڑھا سبلی دے وچ ٹھیٹھݨ ٻہݨ والا ہے، انگلش چا ونڄ، اردو میڈیم چا ونڄ، نہیں آکھسی سݙو قاری قرآن کوں۔ توجہ ہے یار، سݙو قاری قرآن کوں۔ او مرے، دنیا تے تاں وفا نہیں کیتا قرآن نال تاں، دنیا تے اسلام نال وفا نہیں کیتا، دنیا تے تاں توں دنیا داری وچ رہ ڳئے۔ جݙاں ریلی نکلے ہا، اپݨی مفاد واسطے نکلدا ہاویں۔ جݙاں جیڑھا کم تھیوے ہا، اسلام واسطے نہ آندا ہاویں، قرآن دی عظمت واسطے نہ آندا ہاویں، حضور دے دین واسطے نہ آندا ہاویں۔ اور جݙاں وی حضور دے دین دی ڳالھ تھیوی ہا تاں مولانا صاحب ٻاہر آندے ہا۔ تو محترم، گھبراؤ نہ، 1000 روپیہ سانوں تنخواہ ݙیون، سانوں کوئی ضرورت نہیں، ساکوں کچھ نہ ݙیون، ساکوں کوئی ضرورت نہیں۔ خدا دی قسم ہے، سانوں اسمبلی دے وچ ونڄݨ تاں ݙیون، ساکوں اسمبلی دے وچ ونڄݨ تاں ݙیون۔ اساں کریندے کیا ہیں؟ خدا دی قسم ہے، اسمبلی وچ بیان کریسن، یعنی کہ بھئی فلاں، فلاں، فلاں۔ تو حضرات محترم، اساں بیان کرݨے عظمت رسول، عظمت قرآن اور دین دے بارے قرآن، یعنی کہ اساں پیش کرݨے۔ تو حضرات محترم، کیوں علماء کوں نہیں آوݨ ݙیندے؟ اڄ تک علماء کیوں اور حضرات محترم نہیں آندے پئے؟ ایں وجہ تے اے آہدن سڑکاں، اے آہدن لک، اے آہدن فلاں، فلاں۔ او خدا دی قسم ہے، ساݙی ہکا کسوٹی ہے، ساݙا ہکا ڳالھ ہے، عظمت قرآن بچ جاوے، دین مصطفیٰ بچ جاوے۔ ہاں، بے شک، بے شک، سبحان۔ عظمت قرآن بچ جاوے، دین مصطفیٰ۔